واجہ و دوست و بیل و ہمبلاں، منی استاداں، زانتکاراں، واجہاں، شما منا چہ باز زانتکار تر و سرپد تریں مردم ات، واجہ ات۔ شمئے درستانی دریں دانکا چہ ما مدام چیزے نہ چیزے ہیل گراں۔ انچو شما زانت، دگنیا ءِ تہا ہرچی کہ زر و مال بہر بکنت، زر و مال کم تریت۔ ہمے دابا اگاں زمین بہر بکنت، ہم کم ترنت۔ گد و پچ و پوشاک بہر بکنت، آ ہم کم ترنت۔ وردن بہر بکنت، کم تریت۔ بلے دو چیز ہنچے ہا کہ آ بہر کنگا گوں گیشتر بنت، گیش بنت۔ یکے زانشت بزاں علم، یکے مہر۔ اے دو چیز بہر کنگا گوں گیشتر بیت۔ او ایشی ءِ بہر کنوک ہرچے کہ بہ بنت، ہرچ وہدی ءَ بیتگ انت، اگاں 1000 سال پیسر مرتگ انت کہ نمیران انت، اے نام زندگ انت۔ مردم مرنت، مردمانی کردار نہ مریت و آیانی کتگیں کار و گپ و ہبر نہ مرنت۔ یکے بہر کنگا چہ زانشت و علم پہ بہر کنگ گیشتر بیت، گیش بیت۔ یکے مہر۔ اے دوئیں چیز سک کم ترتگ انت و ایشانی پاکیں رب مارا بہر کنگ ءِ ہاٹیگ ءَ بدنت و مارا وت چہ واجہ و دوستاں ہمشانی دربرگ ءِ ہم مارا اے دربرگ ءِ پاکیں رب ہمے وشبہتی ءَ مارا بدنت کہ ما در ببریں و دربروکاں چہ ببیں و بزانیں۔ زانگ باز بلاہیں چیزے۔ اللہ شمارا درستاں وش وشدل بکنت و سوبین بکنت۔ شما درستانی کستر برجان بلوچ چہ پیشنا۔